واسدي أيلي ججي سدي قوة مججي بربر سفين تقل خني سايلي ججي برتي سكا جلتي ويني قوة مججي مخا فتو سن دافكا قوة مججي واسدي ملا ملي سدي ملا ندبي ورمو تدري دبين جتروجي واسدي ملا ملي سدي ملا ندبي وري قدا غانغيري مايني دبي نما قدا يا خونو بيرا عريني دبي مخا قدا هدامي بالي دبي سديني ملا ملي سدين كان ملا ندبي أنا همتوني همتشي سمالي أنا همتوني همتشي سمالي هاسوساني تراهي جتشساني ناقلي يا النساني ناقلي إذا نمو آقل ديرونا في ورابو ملي قبابا نمو فارسو ديرا نمو رنكارسو osoo dhagaallee cabsee hiyyeessa namuun faarsu hadis jechaarraa ruma gamni kun morma maaru dachii abbaan rabbuma dhiiroo namni waa irratti waaru burree jaajichu qonna jirammoo haraddaa bahee miinya gubbaan qaraada wanda qaaffii jaadhabee eega nyaata fijaadhoita wanda qaaffii jaadhabee eega nyaata garaa